أرستزين نحيلي سقمتي زلاق سلامن زتاما من دحننتن كرقاقص كم زي خل بريزيدنت تادس ورده قلصو أب سمانيان حادن ورداتات تقراين العلي شومونت ميتن سوعن شحصانات كتابة مكلاق الحمام في كم زواب بيروت عنا تقرا فليتو تقراي 380 هكتار مريت بمسنون عمل معاقن كم زلوات حبير كاب زيناتات وتاي بريزيدنت يوكرين زيلينسكي مس بريزيدنت روسيا مرخاب دلو مخانم قليصو سلام تعنا هبلنا خبركم تخاتلتي تلفزيون تقراين الساعة زحزنا يوم على توزينات حجنا قريبنا لنا زينات الساعة بمراحة نتخل طفلة بملكة قوانقوا لمصح حقوس بسم الله سوميا ستوديو تلفزيون تقراي بمخان حبرناكم صنحيت كنقبرنا كسامو داتام سنة صنحكم كتكاتاتلو دما عدمنايو فلما جن حتى صرت زينات زعلت بلوام قبر خيلاني قرب حبرنا سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا نسعات زيز مرصنا يوم وشت عدن وطن حصرت زيناتات ناباكم كنبلينا لوام قبر كده مساكم كصنحي مكتالكم ايفلينا ناي حايل سقمتي زلاق سلامن زتأمن دحننتن كرقاقص سلازي يخل نخلون صقمات بسلامون بوليتيكاون طرح كفتح كم زلو بريزيدنت غيزياو ممحدار تግራይ جنرال تادس ورده حبيروم بريزيدنت تادس نزغلصو اب زوبا دቡብ تግራይ مس زلو امراراح حايلታት ጸጥታ تግራይ اب استفلالي ዋናው ዛዕባታት አመልኪቶም اب ዘካየድዎ መድረኽ ዘተ እዩ أبز وان زين نرأسنا نات حلال خنان النات وطاطرنان كنكيد أبزين خلالو بركي بصحنا ينازولو بريزيدنت تادسة اتزلنا انكو عدلتا دقاقفنان تحقاقيزنان وشت أوت أقاماتنا مفتاح مخانو قليتهم زخون عينت دقاو ركب بمنكسز مأخل فايدو زمزانن استراتيجي زلوون كون كم زقباد ما أفليتهم أفس مدرخ أبتقراي قات إموزولو تساقم بوليتيكاو مخانو بمقلاز نبار سلامن زلاق فتحان كالرقاق زخل بسلاماون بوليتيكاو طرح مخانو تسميرو اللي كبل بيت صحفة بريزيدنت حبير الله بتحت عدي ناب تግራይ ከይመጹ بمنقد أير إثيوبيا زقبر زلو كلكلا قعصو دو كبل بيرو بحلن توريزم تግራይ نمنستر بحلن توريزم فيدرالي أبز صحافو دبدابي أفليتو دحرو على بريتوريا أو كبيد كنتات كوينا عودة توريزم تግራይ كنقاقح مثل كلنا نمستخالن سلاما مرققان عاسيلو مناسي بعودة توريزم سرح كفتر له من استفلالي سرحتي كنسرح صانحنا ينايبل اتبيرو أبز صحافو دبدابي أورح مقابيت كلتشحن 10 عام تمرت تግራይን ዝነበረ ዘይ መረጋጋሲ ዒቡ በማህበረሰብ ዓለም ንዝተገበረ ክልከላ ጉዕዞ ምኽንያት ብምግባር ዝነበረ ወሓዚ በጻሕቲ ዓዲ ተዋሪጹ መንባሩ ዝዝከር እዩ ብድሕሪኡ ህዝቢ ትግራይ ብዘርአዮ ድሌት ሰላም ብዝተፈጠረ ምርግጋ ዳግማይ ምንቅስቓስ በጻሕቲ ዓዲ ክረአ ተጀሚሩ መንባሩ እቲ ቢሮ ሓቢሩሎ ይኹን ደኣምበር ካብ ዝሓለፉ መዓልትታት ካብ ጉንበት 2017 ዓም ተምረት ጀሚሩ ምኽንያቱ ብዘይ ተፈለጠ መንገዲ ናብ ትግራይ ዝመጹ በጻሕቲ ዓድን መድረክቲ ኣካላት ዝተፈላልዩ ፕሮጀክታት عدن بمنقد أير إثيوبيا كل كلا يكبر لهم كم زلوا نبيرونا بزقربوا قريتها فليتنا لنا يلو تبيرو استبلا شو عودة تريزم بحبارن مهنات أبن نسعر اللقوان كم زبالة محزن مورال هزوي كتزتن كفن كمون اتزد الله سلاما من رقاقا كيمت زقبر تاقبار يبل اتبيرو بمخانون منستر بحلن تريزمن فيدرائي اتقوداي زسعبو حدقا أب قمت بمئتاو مزملكتهم أقالات بمزراب هتوص فتح كقبر اللو نتصوع زبالة بيرو بحلن تريزمن أبز قصل عود توريزم من قح بحبار نمسرح زلوا ودلونت قليص له كم تصاب هافتاي بحرة
لبدا حمام نفيو نمعقات أبز كبر وفري ولدي دقوم بأقو بمختاب حلافنتهم نخفتصمو بيت صحفت عنا وردا حوزين تصوعو كيلا كتابت هزاناتنا ديتاتن وردا حوزين ايتا كنفت عدسة افتا وردا كاب قنبوت شدشتا كلتشحن 10 شوعتن عمة مرد جميرو عدميون كاب تشعت ورحي كساب 5 تشعتن ورحي نزخونو لعلي 10 تحدش هزانات نتخطاتالي 10 معلتات اب 10 4 مختبنا عطاتات كان زوهاب تزاريبهم قلنا نتزكايد عدد كتابت صار حمام نفيو اب كل اتز تطقس عدمن زركبو هصانات مدحانيت صار حساقم معاناتون فيتامين ان كم زوهابو من افتز كايد وفريز توعدد كتابت صار حمام نفيو قدم حزز تخطبو يكون زي تخطبو هصانات كخطبو كم زلوم ايته كم فتعدسه ابريهم حمام نفيو اب كل عدمه 9 ورحي كساب 59 ورحين زركبو هصانات بفولي زطقعن نموت زساطحن حادغኛ حمام بمخانو ولدي اب قربهم ناب زركب مختبنا قطان نخدو دقوم بأقو بمختاب تعنا دقوم وحس كجبرو خمسة لوام بيت صحفت عنا تاوردات أو كبل قدات كوميونيكيشن وردا حوزين صبتيبو أبرسات حافت عطان ستوافرو أكلات قبو فردين كرخبو خمز سراح من محدار وردا عبر قليج لا قليزو حلاف بيت صحفز زفر قط أبا وردا عبر قليج لا آيت ألمايو قبرو مريم أو وردا عبر قليج لا لعل حموش 100 هكتار حافت عطان كمزلو بمقلاز أبزحز اوان أبط أبيا زيك أمترح أوشت حد سومون لعل سوسا هكتار بزتوادد ملكعو ملو بملو برسات كمز بصحو حبيرون أفتا وردا زر زلو برسات حافت عطان أمكتا أمرار رحا وردا دانت أبيان أمرار حفتح أكلات حبرت سبزت فلو مدرخ تساليت الله وانا محضري وردا عبر قليج لا آيت سيفار آيا أفتا وردا حدقنيا برسدني كم زلو بمقلاز وفلاي دما أب هافت عطان كبيدن استواددن برستي كايد مهلاو بمحبار كل محبر سبت وردا بس أكلات أتتا تواديدون كسرحو خمز قباء أغنزيبهم هافت عدن هزبن أم براس توافيروم زلو سأرى لمعات أكلات دما مزم الكتم أكلات بمتحببار قبو فردين كرخبو خمس سرح قليصهم أفتا وردا كيلاتات بمتنخارن كاب حبرت سب بزبط حد أقومان مسارات لعلي 100 كنتال كرفيت عطان 4 تطرطرتن أب تحت قططر حقي خمزة لون زقلصو حلاف بيت صحفت زفر قطبا وردا عبر قليج لا آيت علمايو قبرو مريم اتكتتل تتناخيرو كقصل قليصهم عزاز بوليس وردا عبر قليج لا تقار لاي كبرم تصفى بوغنو أفتو وردا قات إموزلو برسدني استوافرو أكالات بقلطوف سراحت متصراي توديو ممحراي زخونه سقمتي كوسدلهم كنسرحينا يلوم كنصبصاب ركب حزبي وردا عبر قليج لا تكال جبار سناي لمونيس فند كاب ورداتات بيرو تمرتن مزمطو أكلات أملا أمهارات مرتاد هيبو زته عصاليتو أفتو على كاب سلسته زوبات زمطو حلفت بيت صحفت تمرتي فتصمت أكلات كليجات ممهاران عبي عدن عدوان كاب كل السيدامان زمطو أكلات እናተሳተፉ እዮም እቲ ዛዕባ በዋናነት ኣብ 150 ኣብያተ ትምህርቲ ዘሎ መዋቕራዊ ሜላ ኣመሃህራ ተግባራዊ ኣመግባርን ሌምኔስ ፈንድ ዝተኣታቶ ሞዴል ውጽኢታቱን ተሞክሮ ሲዳማ ክልልን ቀሪቡ እዩ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ትካል ገባር ሰናይ ሌምኔስ ፈንድ ዝሰርሖም ዘሎ ስራሕቲ ብምምስጋን ኣብ ህፃናትን መምሃራንን ዝበፅሑ ኩለንተናዊ ስነልቦናዊ ሃሰያ ንምሕጋዝ ገበርቲ ሰናይ ትካላት ክሰርሓን ክሕግዛን ጻውዒት ኣቕሪቦም ከም ጸብጻብ ሃፍታይ ባህረ بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي مس بريزيدنت روسيا فلاديمير بوتين اب اسطنبول بمرخاب كينادو نخبل دلو مخانم مربب حبريتا بي بي سي صبصبو دونالد ترامب نيوكرين ام مونغو خلتين هاجرات اب تركي قطتاو زررب لمكياد نزقربلهم عدمه بريزيدنت بوتين كقبلوا دحر محتاتهم زيلنسكي اب تويتر ገጾም ድልውነቶም ገሊጾም ኣለው ፕሬዚደንት ትራምፕ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ከም ዝሓበርዎ ዩክሬን ነዚ ጻውዒት ብቁልጡፍ ክትጥቀመሉ ከም ዘለዋን ነቲ ኩናት ዘብቅዐሉ መንገዲ መብርሂ ክህቡ ምዃኖም ኣፍሊጦም ሞስኮ ቅድሚ ሕዚ ምዕራባውያን ሃገራት ንዩክሬን ዝገብርዎ ወታደራዊ ሓገዝ ደው ከብሉ ከም ዘለዎም ኣረዲኣ ኣላ ፕሬዚደንት ዩክሬን ኣብ ኬቭ ቀዳማይ ሚኒስትር ዓባይ ብሪታንያ ሰር ኬር ስታርመር ፈረንሳዊ
ኢማኑኤል ማክሮን ጀርመናዊ ፍሬድሪክ መርዝን ፖላንዳዊ ዶናልድ ታስክን ድሒሮም ምስ ትራምፕ ብዛዕባ መደባቶም ተዘራሪቦም ክብል ቢቢሲ ጸሪሑ ገብረ እግዚአብሔር ገዳሙ ጸብጽብልና ኣሎ حصرت زينات الساعة زازمنا نمكتالكم عزينا إنا نمسكن سلام حصرتي زينات تخطاتيلنا تملسنا زخبركم تملكتنا حزد ما بزرزرنا بنريم زعواتاتنا كنسجر فلما نقبرو وفري كتابة نفيو زملكت صبصابيم كاب جنبت شدشتك كساب جنبت 15 كلتشحن 10 شوعات عام تمرت اب 81 وردات تግራይን لعلي 870 شح ህጻናት وفري كتابة مكلخلي حمام نفي كم زوهاب بيرو ጥዕና ትግራይ ፍሊጡ እቲ ዝሳለጥ ወፍሪ كتابة ንምዕዋት ኩሉ ክፋል ሕብረተሰብን መድረክቲ አካላትን አድላይ ምትሕባር ክገብሩ ከም ዝግባእ ድማ في بيرو دكتور أمانيل هايلة صويعم نصبصب تعدل دانيو غويتوم نغوس كابت شعات ورحي كساب حموش عمد زعدميهم هطانات كاب على شدوشو قنبت جميرون تخطاتل تعسر تمعالتسات بسمانين حاد وراراتات تقرايش تواددو في خطابة مكلاخل حمام نفيو خمز وهاب حلافي بيرو تعنا تقراي دكتور أمانيل هايلة قليتهم بتقللا نشمونت 173 شحن شوعت 170 كلتن هصاونتي عدميهم امونغو تشعات ورحن حموش عامتن زلو هصاونتينا زخطابة زي كنهوم تليمنا زلنا أدلاي زبالة من العالات ببخوابيو سلطاناتات تخايديو إذا خطابة زي زوهابلو أب تمرز ناوطاتات ببخوابيو استمرز أرلوانا كم كلل كباب 420 كلتن ناي خطابة ناوطاتاتنا عدالينا زلنا زوفرزي جنبوت شدشتا يخجمر ساعة جنبوت 15 عسرت معلتاتيو كتصنح مالتي قلنا قلني تزوهاب كتابات مكلاخل حمام نفيهم مما يحطرت مقبي زلوهم هطانات عدلا فيتامين ان كلاخلي تقعتني حساخو معنطان كم زوهاب دما دكتور أمانيل وسيخو مبريهم حمام نفيو نمكلاخل طرح زوهاب كتابات زي كونس تسرع كتاباتون زي جمرو زملتهم هصاونتي شيكنا جبركا مميخا زقبوم كتابة نخرخبو نفت سرع كتابة نخاتو كنجبرينا قال أي توم هصاون تبزمت لوانون حسرت مقبي زلوم كنلالينا توم حسرت مقبي زلوم دما ككم زدليوم ناي طعنا قلقالوت نخرخبو كجبريو بتوسخي ناي فيتامين اي كوهابوم ين توم هصاونتي كومون اب معناتو خوينوم نتوم هصاونتي اب سنما اذان اب كالين صقم كفطرلوم زخلو حساخو نمتفاع زحجز بتدغاغام نغورو يزون صار نايما انت حساخو زوهاب مدحانيتون او ناو كهلونا يو اتوفر خطابت نمعوات كله كفال حبرتسبن مدركت اكلاتن ادلاي دغفن كتتلن كغبرو خمز غباون اتوم حلافي صويعم نزو فرزي عوت نمغبار كاب كل الجميرو اب زوبا اب بركوردا ساعتابيا زلو امرارحه تلمود متحبار بمغبار حدا هزان ويم حنت هزان كي تعرفوا كخطبوا خجبر نولدي كمون كله كفال حزبنا مدارك تأكلات ونا بتجري زنكاسة زلوا بخلو كتحبابرو زجمر وزعرتات كقصلولو صاوعيت نجبر كله كاب كلل تحت زلوا وردا زلوا من محدارون زجبات أمتهيو كحجز صاوعيت نقرب أبز حزوان حمام نفيو أب زوا سمين معراب تجري بصفحات ترايو خمزرلون نزين مكل خالدما لعور برب كم زتقلبن دكتور أمانيل لا تحساسيبهم أب تجري بمسنو كلام عكاب زقبو 380 هكتار مريت زاجيد سوسان 9 هكتار مريت راح كم زلمع بيروح رشان هافتي تفترون تجري جليسو يرساليم قرومدن توسخلوا تجري 380 هكتار مريت بمسنوناي ملمع عقمي اللوا زبلو حلاف بيرو حرشان هاف تفترون تجري دكتور إياس أبراهام زاجد جنا زل عقمي بأقبابه بزي متكامنا 9 هكتار مريت راح بمسنون لمي عبلهم استجمر رأي عزو بيني كونن ولا مدر توسيد كون علاتات بماشينر غيرهم غدغار كعيتهم علانا يموصا خلتو لعلو انت مساسالي ولا بزي كونن تحتي ادياون دغبل بحال العوي قدب ناكو 600 هكتار كلم علخل
200 ንማይ መስተን ሸራሮ ሂብናዮም 400 ግን ቢዳብልፒን ግብርና ከም ወድማ ምሕዳርን ኮይኑ 400 ክለምዕ እስካ 80 ይለል ማዕናይ ህስታይቱ አውይ አቅምታት ይመጸሉ ታሕቲ አዲያው ታሕታይ ቆራሩ ሕዚ BFSRP البال وورلد بانك بروجكت 30 ጉድጓድ መደብ ሒዝና ተመሳሳሊ 30 ጉድጓድ ባዕለም ይሰርሐሉ ትግራይ ካብ ድኽነት ክትወጽእ ኣብ ዓመት 3 ግዜ ምፍራይ የድሊ ዝበሉ ዶክተር ኢያሱም ነዚ ንምዕዋት ድማ ኣብ ልምዓት መስኖ ጠመተ ተዋሂብዎ ይስራሐሉ ከም ዘሎ እዮም ዘብርሁም ምክንያቱም ሓደ ሻዕፍሪና 13 ሚልዮን ኢና ለም ይረኺብና 3 ግዜ ክነፍርለና ከም ትግራይ ክሓልፈላት ኮይኑ ስለዚህ ነዚ ዓመት ድማ 2 ሻዕ ብመስኖ ሓንቲ ሻዕ ድማ ብዝናብ ክነልምዕ ክንኽለለን ሓረስቶት ኣብ ልምዓት መስኖ ክወፍሩ ብምግባር ፍላይ ድማ ቀልጢፎም ዝባጽሑን ሸርፍ ወጻእ ዘዕብዩን ዝራእትን ምትእትታው ይሰርሕ ምህላው ገሊጾም ማሽላ ልምዒኻ ይሓልፈልካይ ማለት ምግብ ክንበልዕ ንኽሊና ብነውሕ ዋን ብቐጻልነት ግን ዶላር ለምጽን ሕሌል ማዕናዮ ዝመሬት ሒዝና ምንም ትርጉም የብሉ ምክንያቱ ድኽነት ስነናውሕላና ኢና ሲኣ ግን ንሓንቲ ኪሎስ $10 እዩ ዋጋው ሽካ ሕዚ ስትሮበሪ ተሪኻዮ $3 እዩ ራዝበሪ ተሪኻዮ $8 እዩ ንሓንቲ ኪሎ እዚ ግን ንሓንቲ ኪሎ $10 እዩ እንደገና መፍረይነት ካብ ዓለም ካልኣይ ይወጽዩ ናይ ዶላር ምንጭናውን ብዝቀለለ መንገዲ ክነምጽሉ ንኽእል ሰሊጥ ንብለለና ካብ ሰሊጥ ላዕሊ ይዋጋው ዋይት ጎልድ እዮም ዝብሉ አስፓራገስ ይብልዎ ማለት እዩ ምናልባት እዚ አውን ንቐጻላ ያስፊሕና ንኸደላ መንገድ ካልአይቲ አርቲቾክ ትባሃለላ ሳውን ክልተ ነገር ንደገ ክነልኸሉም ብዝኽእል መልክዕ ይሞዘን ሰዓተ ቢልናየን ያው ተመሳሳላይ ኤክስፖርት ነው ከፍ ነብለሉ መንገዲ ይኳው ሓረስቶት ካብ ከርሰ ምድሪ ማይ አውጽኦም ኣብ ልምዓት መስኖ ተዋፊሮም ቁጠባው ዓቕሞም ንምዕባይ ዝገብርዎ ዘለው ጻዕሪ መንግስቲ ደገፍን ክትትልን ከም ዝገብር ድማ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያስ አብርሃ የብርሁም ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣብ ወረዳ ሓውዜን 3 ጣብያታት ማእኸል ዝገበረ በፕሮግራም ዘላቀት ተሓዛ መሬት ተሰርሑ ምሕዋይ ሃፍቲ ተፈጥሮ ዑደት ሳሊጡ መራው ተስፋይ ከም ስዑ ከቅርቦይ በቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዝተመርሐ ጉጅለ ሰብ ሞያ ሕርሻ በፕሮግራም ዘላቂ ኣተሓዛ ዝተሰርሑ ስራሕቲ ዑደት ኣሳሊጡም ሓረስቶት ወረዳ ሓውዜን ጣብያ ሰላምን መጋብን በፕሮግራም ዘላቂ ልምዓት ብዝተሰርሑ ስራሕቲ ምሕዋይ ሃፍቲ ተፈጥሮ ተረባሕቲ ከም ዝኾኑ ይዛረቡ ቅድም አርጋብ ተሓሳሲ ነይሩ ሕዚ ግን ስራሕ እዚ ካብ ዝጅመር ሰብ ላ ተቆጠበ እዩ ገባርና ጠንካራ እዩ ብትኽክል ምክንያቱ ደኒ እንተተዋይሉ ዋላ ካብ ቆልዓ ጀሚሩ ስጋ ዓብይ ዘሎ እቱ ደኒ ዘሎ ክብረት ብጣዕሚ ዝለዓለ እዩ ማለት እዩ ቅድሚ 3 ዓመት እዚ ተተኻለለ ሶይለን እንስሳ መንከላላው አድጊ ባህላዊ ጨዋታ ናይ ቃርሳ መጫወት ነይሩ ከምዚ ዝበሃል ልምዓት ከም ዝሪእለና ጫዓም ወመና ዝበሃል ኣይነበረን ካምታ ዝሪእለና ፍታ ቅድሚተይ ዘላ ዳዕሮ እያ ነይራ እምበር ማንም ተኽሊ ኣይነበረ ሓደ ብስሩ ህይወት ወድሰብ እዩ ህይወት ወድሰብ ንጹህ ኣየር ትፋስ ይፈጥር ኣሎ ካልኣይ ምግቢ እንስሳ ይኸውን ዕንጨይቲ ይኸውን ናይ ወድሰብ ህይወት ማለት ዝልምዓት እዚ ማለት እዩ ፕሮጀክት ዘላቂ ልምዓት ብልዕሊ 15 ሚልዮን ብር ወጻኢ ብርክት ዝበሉ መፋሰሳትን ምሕዋይ ሃፍቲ ተፈጥሮን ብምስራሕ ዕድል ስራሕ ማሕበረሰብ ኣብ ምፍጣር እውን ልዑል ግደ ከም ዝነበሮም ኣተሓባባሪ ፕሮጀክት ምምሕያሽ መነባብሮ ወረዳ ሓውዜን ኣይተ ሰሎሞን ጣዕመ ይዛረቡ ያጠቃለ እዚ መፋሰስ ከም ሓደ ዓብይ መፋሰስ ይሰርሕ ስለዚ ውሽጢ መፋሰስ እዚ በዋናነት 11427 ሄክታር ይከበር ዝገብር ወይ ከዓ ዝሽፍን ካብዚ ያው ትሕቲዩ 11 ንኡስ መፋሰስ ኣለዎ وشوعة طبيعي يعرف مالتي زوجني مفاس ስለዚህ ያው መፋሰስ በዋናነት መፋሰስ ምሕዋይ ስራሕቲ ይሰርሕ ኣብናይ መሬት ልሙዕነት ምምሕያሽ ይሰርሕ ሲኤስ ዝበሃል ኣብ ምምሕያሽ መናወሮ ናይ ዶርሆ ጥለበጊ ፓኬጅ ይሰርሕ በዋናነት ካብ ኮኦፐሬቲቭ ረስራ ምሓር ሙዳብ ስራሕቱ ይሰርሕ ያው እዚ ተሳተፍቲ ተባዕትዮ 2265 ኣንስትዮ 2925 ብድምር 51 ማሕበረሰብ የማዓልታው ዘፍርኩም ወረዳ ማለት እዩ 5 አክቲቭ መፋሰስ ዝኾና ስለዚህ ያው ድምር እውን ያው በጀት ተጣማ ዝምልከቱውን እስካብ ሐዚ ኣብ ዞዝኒ መፋሰስ 15 ሚልዮን 994,490 ቅርሺ ማሕበረሰብ ተጠቃሚ ገርናልና ማለት ኣብ ልዕሊ ሃፍቲ ተፈጥሮ ትግራይ ዝበጽሐ ከቢድ ብርሰትን ምሕዋይን ናብ ንቡር ልሙዕነት ምምላስን ዝተዋደደ ተሳትፎ ሕብረተሰብን መሪሕነትን ከም ዝጠልብ ምክትል ሓላፊ ቢሮ ሕርሻ ኣይተ ኣለም ብርሃን ሃሪፎዮ የገንዝቡም ፕሮጀክት ኦልሬዲ ቅድም ኢሉ ናብ ብዙሓት ወረዳታት ብዙሕ ስራሕ እናሰርሐ ዝጸንሐሉ ኩነታት ኣሎ ሕዚ ምስቲ ናይቲ ፕሮጀክት ዕላማ ኣብ 8 ወረዳታት ማእከል ገይሩ ዝኸይድ ዘሎ ስለዚ ብሓደ ወገን ቅድምት ናይ ነፃ ፍርቅ ኣሕመድ ማይ ስራሕትና እናተሰርሐ ዝጸንሑ ስራሕቲ ኣሎ
بخالي وجن دما حزي أو زقص على 3 ورح إنه ملهم صراحة اللهم عليه سو أنا إكسار حزنا 9 ورح قام نترت لنا تم تسحاز صراحة تم سقمت بجت بمتقام أنصار عوت نير نحن وصلنا خلينا جن دما أبكيدتي زنبرة مقصقاسون تقول لنا قرات له حدا زي أمنا يمملا قال أي أبقت 3 ورح نملهم تقبلنا قداتون ما أخل غيرنا مرددا نمقباري لا بتي بروجكت قدم لهم استسرحوا سرحتي حزبي كركبون بمغبار نغصالي تلمي 5 عمتات زسرحوا دما علاو مجمري سممع سند كم زنبروم اتحاباري زلاقي اتحزا مريت تግራይ አይተማሐሪ ገብረ መድህን የገንዝቡም ያው ትምርኻው ሓደ ተን መፋሰስ ሰሪሕ ሙጻ ከሆነስ ላብ ዘላቅነት ክሳገራት ስለዘለውን በዓልዋናት ማሕበረሰብ ክርከበን ከለሎ ስለዚህ ነቲ ሕድሕድ ወረዳ ብፀውዒና ዘለና ተመሊስ ላብ አፍተን ጣብያታት እዚአን ኣብዚ አብርክ ዘውጽሕናን ስለዘለና እዘን ዝተረፋ ስራሕቲ ከምዚአን ገርና ክንቀጽል ስለዘለና ዝብል ምርዳእ ገይሩ ስራሕ ከቀጽሎ ከም ሓደ ታይስሙዩ እዚ ብዘላቅነት ኩሰድ ስለዝተደለዩ ስለዚ ኣብዘን 7 ወረዳ 6 ዓበይቲ መፋሰስ ና ቀጻሊ 5 ዓመት ልማዳሊና ላብ ስራሕ ጀሚርና ስለዘለና ብደረጃ እዚ ያው ትስራሕውን ከም ምጅማር ካብ ዝድርበዩ ቁሑት ኤሌክትሮኒክስ ዝወጹ መርዛማት ንጥረ ነገራት ኣብ ጥዕና ወዲ ሰብን እንስሳትን ዘብጽሕዎ ጉድኣት ንምክልኻል ምስ መድረክቲ ኣካላት ሓቢሩ ይሰርሕ ከም ዘሎ ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ትግራይ ገሊጹ እቲ ቢሮ መዓልቶም ዝሓለፈ ቁሑት ኤሌክትሮኒክስ ኣብ ጥዕና ዘብጽሕዎ ጉድኣትን መፍትሒኡ ነመልኪቱ እውን ዘትየሉ እቲ ዘተ መሳርሕትና ገብረ መድህን ተወልደ መድህን ተኸታቲሎ ከም ስዕብ ክቐርብ እዩ ሳይንስን ቴክኖሎጂን ትግራይ መዓልቶም ዝሓለፎም ኣቑሑት ኤሌክትሮኒክስ ኣብ ጥዕና ዘብጽሕዎ ጉድኣትን መፍትሒኡን ኣመልኪቶም ምስ መድረክቲ ኣካላት ዘትዮም ሓላፊት ካቢኔ ሴክሬታርያት ምህዞ ሳይንስን ቴክኖሎጂን ዶክተር አልጋነሽ ተሰማ ካብ ኣቑሑት ኤሌክትሮኒክስ ከም ሞባይል ኮምፒውተራት ፕላስቲክን ካልኦትን ብዘይ ኣግባብ እንትድርበዩን እንትቃጸሉን ዝወጽእ መርዛም ኬሚካል ኣብ ጥዕና ወዲ ሰብን እንስሳን ዘምጽኦም ሳዕቤናት ንምክልኻል ኩሉ ተሓባቢሩ ክሰርሕ ይግባ ኢለን በብግዚኡ ዝድርበን ዝቃጸልን ሞባይል ካብኡ ዝልቀቕ መርዚ ኣብ ናይ ማሕበረሰብና ጥዕና ስርዓተ ምሕዳር ሚዛን ምዝባዕን ዓብይ ግደን ጥፍኣታትን ሓደጋታትን ኣለዎ ኣብ ሬስፓራቶሪ ፕሮብለም የኸትል ኒውሮሎጂካል ዲስራፕሽን ይፈጥር ሃርሞናል ዲስራፕሽን ይፈጥር ንካንሰር በዘላቂ የጋልጽ ኣብ እንስሳቱን ናይ ኢንዶክሪን ዲስራፕሽን ማለት ናይ ፈርቲሊቲ ሬት ይበቃላይ ሲገብሮ ማለት እዩ ሓቢርና ላብ ምህዛዊ ቅዱል ኾነ ለውጢ ክነምጽእ ንኽእሊና ኣብ ዘይግቡእ ኣወጋግዳ ኣቑሑት ኣመልኪቶም መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረቡ ተመራመርትን ኣመራርሓ ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ብወገኖም ኣብ ዓለም ዘለው ተመክሮታት ምውጋድ ዘገልገሉ ኣቑሑት ኤሌክትሮኒክስ ተጠቂሞም ሕግታት ኣዋጃትን ደንብታትን ወፂዎም ተግባራዊ ንክኾኑ ይስራሕ ከም ዘሎ ይገልጹ ኣብ ከባቢና ስኢሎም ከም ኖርማል ንድርብዮም ናይ ሞባይል ባትሪ ክኾን ይኽእል እዩ ናይ ሞባይል ቻርጀር ክኾን ይኽእል እዩ ሞባይል በዓል ተሰባበረ ሞባይል ስክሪኑ ትናይ ውሽጢ ኣካላት ስኢልና ኢና ንድርብዮም በብኸባቢና በዓል ክሮሚየም ዝበሃሉ በዓል ሜርኩሪ በዓል ካድሚየም ዝበሃሉ ሊድ እንሄ አርሰኒክ ዝበሃሉ ካልኦት እዚኦም ዝድርበይሉ ቦታ ዝወቅሉ ሕምልትን ኣብነት እንተሃልዮም እዚኦም እውን ንበልዕ እንተሃሊና ሓደጋ ተጫፅሕና ማለት ስለዚ ካንሰር ክትሕዘና ይኽእል ብጣዕሚ ዝኸፍአ ነገር ልውገዱ ኤሌክትሮኒክስ ኣቑሑት ብኣግባቡ ልውገድሉ መንገዲ መፍጣሪ ከም ቢሮ ኢኖቬሽን ሳይንስ ቴክኖሎጂ ሓደ ንሱ እዩ ክኸውን ዝግብኦ ካልኣይ ላብ ጥቕም ዝውዕልሉ ዝበለጸ ኸውን ዝግብኦ ተኣኪቡ ላብ ጥቕም ተዝውዕል እዩ ለዚ ቐጻሊ ሕጊ ክነውፅኢና ማለት እዩ ምስ በዓል መዚ ስነ ኸባቢ ኮይና ሕጊ ክነውፀሉ ኢና ተሳተፍቲ እቲ መድረኽ ብተመሳሳሊ ሕብረተሰብ ቅድሚ ብኬሚካላት ኣቑሑት ኤሌክትሮኒክስ ናብ ዝኸፍአ ሓደጋ ምእታው ኣብ ሳዕቤናቱ ግንዛቤ ምዕበይ ስልጠናታት ክግበሩን ብኣግባብ ዝውገድሉን ንመንእሰይ ዕድል ስራሕ ዝፍጠሩሉን ባይታ ክመቻቸው ፀዊዖም ንዝሕዚ ሕዝኹሞ ዘለኹም ናይ ዌስት ኤሌክትሮኒክ እንትን ዝብል ተን ኩለን ኤሌክትሮኒክ እንብለን ኣብ ኣለዋ ለዚ ካብ ወስድና እዚ ኣክንወስድ ተለና ነተን ካልኦት ዘለዋውን ነትኻልእ ዘሎ ወስተጅ ናይ ኤሌክትሮኒክስ እንብሎ ታይኾንሎ ብቐሉሉ ይፍትሐሎ ማለት ብዙሓት ክጎይዎ ይኽእሉ ከም ስራሕ ዕድል ፈጠራ እውን ክጎድዎ ይኽእሉ ስለዚ ናይ ባዕልትና ዓቕም ኣለውና ማለት እዩ እንታይ ዘድልዮን እዚ ካብ ንእሽተይ ክሳብ ዓብይ ዘሎ ሊድ ዝገብር ሰብ እዩ ከድልዮ ዝኽእል ስለዚ ዝፈጥርዎ ሽግር ምስ ኮነ ኢና ንፈልጦ ማለት ውጽኢት ምስራና ኢና ንፈልጦ ማለት ስለዚ ቀዲምና ግንዛበና ከዓቢ ምግባር ዓብይ ዝብለለኒ
زيناتاتنا نقل اليوم زخبركم تملكتنا سعبو زيناتات بيزنس زعلتنا ناوخم كنبصح دحري زحصر مسغاغريت مسارحتنا فتقبروا حجلنا كقربين سناي مكتال يمسكن أتخلتي سلام تعنا هذا اللي زخوركم تملكتنا نزعل الزحرنا يوم زيناتات بيزنس حزة قريبة لكم مكتتالكم عديمة تكالات فاينانس نجمر تسرح الدلقاح بممتشاو أب فترة سرح كنت في قباء تبل كاب بنك أواش لقاح وسيدات سرح زلا ويزرو دنكنش مجنانيا بنك أواش مسمر زتبها لميلا لقاح نجمر تسرح كسابة 350 شح برز بتصح لقاح كم زمتشاو جلسوا هفتم جبر يوحنس زرزر حزلو دنكنش مجنانيا يبحث لنورلو كتما مقالة كفلا كتما حادنت ورعي قبل 10 شهور ثلاث قلع زلونا صبوا حدار ما مو حدار لنا سباتنا يا بزنا عندنا طورنس ምክንያት ግን ለበረሃ ወጪው ከም ትግራዋይ ከም ሁሉ ሰው ለግኑ ይላጋጥሙ መስዋዕቲ ጋጢምዎ قلع ዘለው ሐላፍነት ላባዩ ኮይኑ ሁሉ ነገር ብናዩ ስራሕ ይበልጥ ነይሩ እቲ ዳጣውላ ልሰርሐሉ ነይሩ ካው ዝ ነገራት መስተዓጣጽ ግን አነ ዳጣውላ ባዕሌ ሙሉ ከማሐደሮ ክሰርሐ ሰለለይ ካልኹ ላብ ሐምዝ ላብ ሽማዕ ስልጠና አቴ ስልጠና ናሽማዕ ምስ ወዳኹ ላብ ዝ ዴኮሬሽን ዘለ ባዕሌ ምፍጣር ስራሕ ፈጠራ ምን ጅማት ስልጠና ሰልጤና አዋሽ ባንክ ልቃሕ ወሲደየ ዳጣውላ ይኸጽለሉ ደልየ ነይረ ብስናቴ ዓለም ስራሕ ኢሉ ዝዋፈረሉ ስራሕ ስለ ዘለኒ مسؤول كخدال ليس لدي حالة جانس ترف ساعات على سرحة وعلس متى كسرح الله الخل بيد مايا لو عليه رسائل لحد سلوي لحق سلو لدك لو علوس فرتعت لجنيلو سرح الله مالت كفتي الخلاص دينا قرص لزلوا لابز جيت عقد متهشني والسنة والسنة حدش نجر بمخانة خاصة بدعمي ريويدنا الريولا دسيل ويجز أكايو تبوي صرحه حرف سرت حمش شيء سرت شد شيء سهل سجل كولا وفتيل حامة كل سولي جنوا أنا قريل لي كان نعال حقون خنا على خاتولو سبب أقول خزيلس من يوم سولي جنوا قالوا له حصل له جزيو قدرين يركن أبزيجن زيادة زلتني لك الخلا كابزان الشيء قاري جميرة ليه تزعج لي نقريل لي لو على مستوى لو على مستوى ساعة في مباي تعني سب تايق لك شدش شو عت ساعة لانزنا فوز من در عفنا لنا مشي تعمل أنا صراحة مشي كاولو علم أنا نصراحة هو الصبل بتمرتهم لابز مزرعتهم أنا كوفتي للتسريحات كالدنيا خوات أصرهم يا أخوين تاي تجبر لها مال خاصة ليلا أريل ولا لها لو ملا برتعتي خوينوا زم جماري العين دام رساي تحديثهم بتالي لك أنت سواء نزلنا لك أنت كبرت لنا ندلي بتالي لما حما يزلوا سدر سوات بوزح لسلمتني دلو بانكتات له لو لا لازم تسوي حفظ سلاحه تاي شكرا له سب ولا تقليل حقته اللي تخلفين حقه صراحة مو من السلك تقول خلي حقه برتعتي وسو حاجة زعوي حاجة سان حاجة زينا بكذا نكون في الدنيا هلاي بروسس اللي بتزح حقه كتب تسخر في رح زتاتك مشاش إننا نيوم أنا مسمر باللقاح لبزحات وجناتنا عويين أسرح عدول المفتار من قصاص الفترة اللامية زي ما لت فليد قبرتايو بخالقتهم نعبيتنا قادوا دمينياتنا تلقاح كم مجمريا ومثبلوي دي كابيتالهم يحدديو ناتي انكسكاسي تي نقد فقاد هندي جزي أقلقلو قلت بحالو بزح رقاح تاتي بزحيو ناتي مسمر لقاح جن لمجمريا جزي ستارت اب بيزنس تبال بمجمريا كشاب 9 شح تأكل اثنين مجمرة بنقد فقادهم بلاوسو تيسان حوالا لما عنده وصومس كابنا جمرو نلقح بروسس كجبرو دخول مخانة وزفولي يجبرو مالتيو لزيتنا مسمر بحالنا كابون دجنا بتي ناي سرح متأنو بدوس سخ قصري اتدوها ناي لقح متأندب ولا سخ يخد ناس رح متأنو مالتي نا سرح قفحات هم ودما
دم حدرقوم سرحتنياتات علامة سرح عدل دمفتار أو تحت دم التبع سلاد خنا بيدهم أقل بالجزام حدرقوم سرحتنياتات قصري بس حمتن بقول أو السخد خد مخانو يكشاف سلسبيتي ساعي حمشتي دبس صحيح خون لو مالتي بريزيدنت ترامب ناب هاجرات عرب عودت كجبرو يوم بريزيدنت أمريكا دونالد ترامب حمشت جنبت كل تشحن 17 عام تمرت ناب الرياض بمقاد مس مرح تهاجر لول محمد بن سلمان كراخب مخانم تحبيرهم بدحرزي جنبت شدشت كل تشحن 17 عام تمرت أبتا كتما أب زكايد وعلى مرح تهاجرات عرب كساتفو تسوي زجبر كوينو عودتهم دما أب حبرات إمارات عرب كزازمو تسوي تجبر أب إنستيتوت ماخلاي مبرأ السرحة كإلى سنة قطبة كارن يانغ بريزيدنت ترامب كاب وشمت عرب بإنفستمنت بزحافتي ناب أمريكان ممتاز اللوم دليت علاو كم زجبرو جليسن أب تاقبا أب قطبة أمريكا معباي مانيفاكتشرينج زعمل سلوز عباتات كزتي تسوي تجبر شدشتا قنبت أب رياض زكايد وعلى وفري سعود عرب أمريكان وانا كي تسرح عبيت تكالات بلاك روك بالنتري سيتي جروب IBM كالوتن كساتفو يوم بريزيدنت ترامب نابتا هاجر نزاعت واقحو زنبر وحدوش كرز اب نقد عالم متأمان اطفي يوم ابتوم زحالفو 3 اوارح نايز عامت قطباو عبيت امريكا دحري 3 عامت نفل ما اوان مزحال كم زرئون تقليصهم امريكا كاب هاجرات وشمت عرب حدشت انفستمنتات مركب مالتون نتي قدامنت امريكا زبل وطن ترامب نمسخا زحجز مخاني يغلص نصبصاب BBC صريحو تسفاي تادسه كم زواددو ቻይናን አሜሪካን አብ ስዊዘርላንድ አብ ዘካይዶ ዝርርብ ዘንበርኦ ታሪፍ ብ115 ሚኢታው በመንካይ ኔቴስ ዓመዓልቲ ክናዋሕ ተስማዕሚዐን ሚኒስተር ገንዘብ አሜሪካ ስኮት ቤስት ትዘተ ሐናጽን ውጽኢታውን መንባሩን ትገልጹ ምክትል ቀዳማይ ሚኒስተር ቻይና ሄሊ ፈንግ ድማ ኩለመዳያውን ዓሚቁን ክብሉ ገሊጾሞ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኣቁሑት ቻይና 145 ሚኢታው ቀረጽ እንተንብሩ ቻይና በወገና ድማ 125 ሚኢታው ቀረጽ በመንባር ምላሽ ድሕር መሃባ ኣብ ስዊዘርላንድ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዝተኻየደ ፈላማይ ገጽ ንገጽ ልዝብ እዩ እዚ ናይ ክልቴን ሃገራት ንግዳዊ ኩናት ኣብ ዓለም ቅልውላው ከጋድዶ ይኽእል እዩ ዝብል ስጋት መንባሩ BBC ኣመላኺቱ ድሕሪ ኣብ ጀኔቫ ዝተኻየደ ናይ ክልተ መዓልትታት ልዝብ ኣሜሪካን ቻይናን ንግዳዊ ኩናት ንምውጋድ ትርጉም ዘለዎ ስጉምቲ ከም ዝወሰዳ ተገሊጹ ወና ተቆጻጻሪ ትካል ንግዲ ዓለም ንጎዚ ኦኮንጆ ኢዌላ እቲ ልዝብ ብቑኑዕ ኣንፈት ዝውሰድ ስጉምቲ ክብሉ ንኢዶም ንጸብጻብ BBC ተወኪሱ ወያንተ ብዙነ ከም ዘዋደዶ ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሸርፎ ወጻእ ዘር ሰደቃን ክትከታተሉ አንጊደ ክፍለይኩም ሰላም زيناتات بيزنس تخطاتلنا تملسنا زخوركم تملكتنا حزز غرينا صبصبات سبورت زعلتيو صبصبات سبورت زعلت دما حبن كحساي كغربو يحزون صنحكم ميزانا مستلفين تግራይ طنابلي كمي تصنح زخبركم تخطاتلتنا اتغلتوني مسجن فلما يزعبانا زخون بشكليتا እዩ ببرك هاجرن أحجرن صبوتيت ممسات سداليو مسرح كم زلوا أبلات جانتا بشكليتا فابريكا مدحنيت هاديس ولو على تزاريبو معلوم سجاب زفورم استمع أبلات سجور صانحيت كم سبق الربيع
ኃይለ መለኮት ወልዳ አበዝጊ ደስታ ዓለም ገብረ መድህንን ሃፍቶም ሃይላይን አባላት ጋንታ ብሽክሌታ ፋብሪካ መድኃኒት አዲስ ወልዋሎ እዮም ኣብዚ ዓመት ኣብ ዝተሳተፉ ውድድራት ጽቡቕ ዝበሃል ተመክሮ ከም ዝረኸቡ ዝገለጹ ኮይኖም ቀፂሎም ንዝመጹ ውድድራት ድማ ኣብ ምድላው ከም ዝርከቡ ይዛረቡ ለፍትዋን ታርጌት ይባሃል ናዛ ዓመት ኢትዮጵያ ሻምፒዮን ያው እስካዕ ሕዚ በፂሕና ኔና በርግጽ እዚ ዓመት እዚ ድኹም ዝበሃል ምንቅስቃሴ ነይሩ ብሽክሌታ በዝሕ ውድድር ይትርእየሉ ግን ሃሙ ኮይኑ ግን ሕድሕድ ተወዳዳራይ ኣብ ተሳተፈን ሕድሕድ ውድድራት ያው ጽቡቕ ዓወት ጽቡቕ ናይ ትምህርቲ ግዜ ያው ላምፀ ይሓሊፍዎ ማለት እዩ ያው ብጋንታ ይኹን ብግሊ ያው እንቱ ውድድር ዝምጥን ትሬኒንግ ንሰርሕ ሓፈሻዊ ምድላው ብጣዕሚ ደስ በሃሊ ኣብዚ ዓመት ኣብ ዝተኻየዱ ኩሎም ውድድራት ጋንታኦም ፋብሪካ መድኃኒት አዲስ ወልዋሎ ዘድልይ ሙሉእ ድጋፍ ከም ዝገበረሎም ዝገለጹ እቶም ብሽክሌተኛታት ብደረጃ ሃገርን ኣህጉርን ኣብ ዝካየዱ ውድድራት እውን ዝሐሸ ውፅኢት ንምምዝጋብ ከም ዝሰርሑ ይገልጹ ኣብዚ ዓመት ናብ ድሬዳዋ ከይድና እውን ተሳቲፍና ኢና ጽቡቕ ውፅኢት እውን ኣምፂና ኢና ኩሉ ፈሰስ ገይሩ ብናውቲ ብሽክሌታ እውን እንድልኽእሎ ማተርያል ኣብዚ ዓመት እዚ ያው ኩሉ ባህል ማተርያል ደገፍ ገርኒዮ ጽቡቕ ነው እስካዕ ሕዚ ማለት እዩ ኢትዮጵያ ሻምፒዮን ማንም ሰብ ሕልሚ እዩ ጽቡቕ ውፅኢት ከምጽእ ስለዚ ያውዚ ጽቡቕ ጁኒየር ተወዳደርትኒው ኣብ አንደር 23 እውን ኢሊቱን ጽቡቕ ተነሓንሕኒዮ ስለዚ ያው ጽቡቕ ውፅኢት ነምጽና ኢልና ንግምት ማለት እዩ ኩሉ ድጋፍ ዝግበረልና ኣብ ክለብ ትሒዝካ ያው ፍቱ ካብ ማለት ካብ ዓዲ ወፂና ንገሮ ውድድር ማለት ካብ ዓዲግራት ወፂና ሳብ ካዲ ዓዲ ንገሮ ውድድር ዝሐሸ ድጋፍ ገይሮም እዮም እንትን ዝገብሩና ቀጻልን ሓስፎ ብጣዕሚ ወጢርና ኢና ንሰርሕ ማለት ናይ ቅድሚ ሕዚ ክፍተት ተነበረ እኳ ሕዚ ግን ምንም ሙሉእ ማተርያል መፂና እዩ እና ምንም እዚኣ ጎደሎ ኒና ኢለ ሓስብ እና ብጣዕሚ ደስ ዝብል ብኡ ልክዕ ክምስገን ዘሎ ክለብ እዩ እታ ጋንታ ብኣብዝሓ መናእሰይ ብሽክሌተኛታት ዝሓዘት እያ ቀንዲ ዕላማ ድማ ፕሮፌሽናል ተቐዳደምቲ ንምፍራይ እያ ትሰርሕ ዘላ ዝበለ ድማ ኣሰልጣኒ እታ ጋንታ ዮናስ ዘብራ ኣብርኽ እዩ ካብተን ጠንካራታ ዝበሃል ሓደ ክለብ እዩ ኦልሬዲ ጋንታና ብመናእሰይ በለይ ኣብ ሰዓት እዚ ያው ዳርጋ 100% ትሎ ትኽእልኻ ወጣታት እዮም ኣብቲ ክለብ ዘለዉ ንቐጻሊ ኣብ ዝሓሸ ብርኪ ክወፅሑ እዮም ኢልካ ኢኻ እንትን ትገብር እና ክለብና ከዓ እንታይ እዩ ዋና ታርጌቱ ኣብ ትግራይ ወይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ውድድር ኣይኮነን ስፔሻሊ ዞም ቁለት ኣብ ዝሓሸ ብርኪ ብዓለም ደረጃ ክወፅሕሉ ዝኽእሉ እዩ ዋና ዓላማን ታርጌትን ገይሩ ዝሰርሕ ጋንታ ብሽክሌታ ፋብሪካ መድኃኒት አዲስ ወልዋሎ ኣብ ከተማ ዓዲግራት በዓል መስቀል ምኽንያት ብምግባር ከምኡውን ኣብ ከተማ ድሬዳዋ ኣብ ዝተኻየደ ውድድር ብሽክሌታ ብውልቀን ብጋንታን ብሉፅ ውፅኢት ምምዝጋባ ይዝከር ካብ ዛዕባ ብሽክሌታ ከይወፃና ተዛሒል ዘሎ ምንቅስቃስ ብሽክሌታ ሰገናት ትግራይ ክለዓል ብዝግባእ ክስርሐሉ ከም ዝግባእ ብሽክሌተኛ ፊልሞን ዘራብሩክ ተዛሪቡሎም ምስ ሓየሎም ኪሮስ ዝገበሮ ጻንሒት ተኸታቲልና ንመለስ ሽመይ ፊልሞን ዘራብሩክ ይበሃል ዝመጻ ኩሉ ካብ ጋንታ ጉና أنا زي جمر خلو ياو بتدقاقم بسكليت بمرأي أو كتمانا يخون برخاتات زقبرنا وددر ياو أو تاتخيلي يرأس للنورخم كم دقاف أنا يقام تامسو دقاف للنورخم بوي سميت كحضر النزخالة مالتي صلوا الحضر اللي أو كم قانتا مسوي كل خل مخنياتنا تم دقاف للنورخم أي قانتا مولي دقاف يعني رنا يولكيهم في كمل كخال لو ذا العلم سنيا يرم إني عالم جرماي إني كده أنا ما نجزع نيرم ياو بفليز فوتيم خانو نيرم على تيزر الجفن أنا زولو نايدقك ساعة خزي بتعني أخلو تأتي لمتأيي حسبي أخلو تيتم تيلا زحسو هنا وش تعدي هنا وش تقع ياو بزحت تفلالي وتيتم تيلا كم قليون كم قانتاون ياو بتعمي انتن غيرك العلل دلخا او كسم تخايد نيرو كم قانتا بنا خوينا استساتفنا يو بغودلو اغاطام خوينو توسنتو على درتنا بدغ وطيمنا نيرو نا بغودلو برعه بحمش ساعات وانጫ ዘምጣና አለው او خانا يغلي شامبيون زخون كله ساعات نيرو بفليز فوتيو እንደገና بفليز استاوسس እዩ
كافتلنا لا متمر ندال على خيدي لي حسبي يا قدم حزن نورا انا دغاف خوينا زري نورا سبورتنا حزي انا جميري وين دغنا دحر مجماري خان او زح ساعات زلو كوادرو تلخو ناي مجمرا طبق نيري لي الحسب كان قلي معناتي اشعيتو انا ون فقري حديرن كالي خما يزرون فقر حديرهم لك جمهور اللي قبرنا بزح نغير نير او زخ ساعات ناتنا ريم جمهور ساعات وحدات مجمرة ያው ስፖርት ኮም ስፖርት ክረ አለው ናይ ጥቅም ጉዳይ ከይኾንስ ናይ ስፖርት ልምዓት ዓዲ ተዋይል ክሕሰብ አለው ስፖርት መጀመሪያ ጠመተ ክግበረ አለው ካብኡ ኣብ ዝለዓለ ብቻ ጠመተ ገርኻ ምንም ትርጉም ልመጽ የለ ኣብ ዘኸ ሰዓት ማውንቴን ዝበሃል የለ ብጣዕሚ ላጠፈል ኸደት ሃሊ ማውንቴን ሕዚ ንሪኦ ዘለና ሓደ ተወዳዳራይ ንዓመት ንክልተ ዓመት ተቋሪፀ ተሞሊሱ መጥዩ ኣብ ኮርሶ ዝኣትየሉ እምበር ካብ ታሕቲ ዝዓብየሉ ብዙሕ እንትን የለ الناس انا ناي فيلم نصح حدا قلع كتكوتو خوين ساو كسرح له زحس ساعتون نقصالون معناتي كالي خا بهاجر درجه يكون بخالي وقلت امته كغبر له ومبر تواداراي سلو وددر كحسو له سلو وطيت كحسو له ومبر سلناي خالي سلناي غوز صقم سلناي قرش صقم كحسو يولي ስለዚህ እዚ ጠመተ ተተገርቦ على درجه كنبصحنا الى حسن خبرات تملكتنا زينة سبورت تلفزيون تግራይ ኣብ ምክትታል ጸኒሕኩም ሰናይ ምክትታል ከምካብልክና መስገን حترتن زرزر زيناتاتن كم دما صبصبات بيزنس سبورتن زحز علتاو زيناتاتنا بزازمنا زخبركم تملكتنا سلات مكتالكم كبرت يابنا ببزلحمو سناي